أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين. الذين كفروا لهم عذاب شديد، والذين آمنوا وعملوا الصالحات لهم مغفرة وأجر كبير. فمن زين له سوء عمله فرآه حسنا، فإن الله يضل من يشاء ويهدي من يشاء فلا تذهب نفسك عليهم حسرات، إن الله عليم بما يصنعون. والله الذي أرسل الرياح نشرا بين يدي فتثير سحابا فيبسطه في السماء والله الذي أرسل الرياح فتثير سحابا فسقناه إلى بلد ميت فأحيينا به الأرض بعد موتها كذلك النشور. من كان يريد العزة فلله العزة جميعا، إليه يصعد الكلم الطيب والعمل الصالح يرفعه، والذين يمكرون السيئات لهم عذاب شديد، ومكر أولئك هو يبور. والله خلقكم من تراب ثم من نطفة ثم جعلكم أزواجا، وما تحمل من أنثى ولا تضع إلا بعلمه، وما يعمر من معمر ولا ينقص من عمره إلا في كتاب، إن ذلك على الله يسير. وما يستوي البحران هذا عذب فرات سائغ شرابه وهذا ملح أجاج، ومن كل تأكلون لحما ضريا وتستخرجون حلية تلبسونها وترى الفلك فيه مواخر لتبتغوا من فضله ولعلكم تشكرون. يولج الليل في النهار ويولج النهار في الليل، وسخر الشمس والقمر كل يجري لأجل مسمى، ذلكم الله ربكم له الملك، والذين تدعون من دونه ما يملكون من قدمير. إن تدعوهم لا يسمعوا دعاءكم ولو سمعوا ما استجابوا لكم، ويوم القيامة يكفرون بشرككم، ولا ينبئك مثل خبير. بسم الله الرحمن الرحيم. عشر كان وحوك بلابنا يا آيات التضباط وصورة فاضر كمدة. إلهي سبحانه وتعالى وهو نوغص ورمي عشر كين أيدوه الدنبيي عذاب الشيطان كأيو إلهي نوغص ورمي يئنا نعذو غاس إسكا إلال النو إلهي نوان نوغقد دي والله وحور لهي الشيطان كعذو أيو إذين يهي عذو كياشا وهو يرى يكو أدباع دي ساهور راعا إن أي كمد نغضان أصحاب الصعير أي كمد نغضان مركا هل كان إلهي وحور نوغش يغيا kuwa shaydaanka xisbigiisa noqday iyo kuwa shaydaanka ka dhigtay cadawga ayaa ilaahay subhanahu wa ta'ala maalkooda nooga waramaya. ilaahay wuxuu subhanahu wa ta'ala alladina kuwa kafaruu kufriyay lahum waxa usugnaaday iska leeyihiin cadaabun cadaabka soo shadiidun oo daran cadaabka sidiisa wasan meelo badan soo marnay. mufasirka weyn oo imaam al-qurtubina uu dhahay iyo mufasiriin badan oo kaleentood cadaabka markii lagu sifeeyay aliimnimo ama shadiidnimo ama cadiimnimo waxa weeye cadaabul kufaar uu noqonaya. qofka muuminka ah oo waxa weeye caasiga ah hadday dhacdo in la cadaabo cadaabkiisa la dhihi maayo cadaab shadiid ah ama saliima ama cadiima lama yiraahdo. ilaahay wuxuu yidhi subxaanahu wa tacaala الذين كوا كفروا كفروا ودهي الله لهم وحي اسكليهين عذاب عذاب كاسو شديد او درن اي اسكليهين عذاب كاسو مركاسي عذاب كنارته او اخره الله سبحانه وتعالى وكو عذاباي. والذين كوا امنوا رميه ودهي الله سبحانه وتعالى وعملوا عمل فلي الصالحات عماش صوصوبا وكوا شيطان كعدو كدغتي lahum waxay iska leeyihiin ayuu dhahay ayaguna maghfiratun dhaafid ayay iska leeyihiin dembigooda in loo dhaafo iyo wa ajrun ajrow dha ilaahay subxaanahu wa tacaala ajirkaasoo kabiirun oo weyn. ilaahay wuxuu yidhi subxaanahu wa tacaala kuwa kufriyey ayuu dhahay ilaahay subxaanahu wa tacaala way iska leeyihiin cadaab shadiid ayay iska leeyihiin kuwa rumeeyey
oo haddana iimaanka amal saaliha ku diray iimaanka mujarradkiisa intaan lagu gaari maayo oo hadii iimaan la sheego dadka muuminiintaana loo sheego sawow iyo janno iyo lagu sawaabinayo magfiro laabuda waxaa markaasi amal saaliha inuu la jiro ilaahay wuxuu yiri subxaanahu wa ta'ala allahum waxay kuwaas iska leeyihiin maghfiratun dhaafid ayay iska leeyihiin dembigoodii loo dhaafo iyo wa ajrun ajrow dha ilaahay ajirkaasoo kabiirun oo weyn marka saan huruu soo sheegnay waxaa ilaahay caddaynayaa dadka waxa weeye shaydaanka waafaqay oo shaydaanka xisbigiisa noqday oo saaxiibka ka dhigtay iyo dadka khilaafay shaydaanku cadowga ka dhigtay ayaa labadaas jasahoodii baa ilaahay ka waramay oo halkan aayad ilaahay subxaanahu wa tacaala haddana iskula kulmiyey haddana ilaahay wuxuu dhahay subxaanahu wa tacaala afaman duul zuyina loo qurxiyey lahu isaga suu camalihi camalkiisa kiisa xun oo fara'aahu dibeedna camalkaas xun u arkay xasanan wanaag u arkay usoo qadaro kaman ma la tooya hadaahu llaahu ilaahay u hanuunshe laa weeye aayaddan hadda iyadoo iska caamahoo qaacidadii ay jirto aheeday alcibratu bicumuumi lafdi laa bikuu sabab waxaa la sheegay waxay kusoo degtaa la yidhi shaydaankii weynaay oo ahay abiijahal iyo rakaleentoodoo mushrikiintii maka joogtay ah sida ninka la dhihi jiray caas ibnu waa'il iyo aswad ibnu lmudalib iyo cuqbata ibnu abi mucayd iyo rakaleentood weeye arrintaasna waxaa adkaynaaya oo xoojinaaya aayado kaleentood oo waa towdhaa rasuulkeenu laysa calayka hudaahum walaakin allah yahdii man yashaa iyo walaa yaxzunka aladiina yusaaricuuna fi lkufri inahum lan yaduru laha shay-a iyo falacallaka baaquca nafsaka calaa aasaarihim in lam yu'minuu bihada alxadiisi asafa oo aynu soo marnay aayadahan marka rasuulkeenna calayhi salaatu wasalaam waxaa ugu sugan tasliya ugu sugan oo markaasi laga sabar gelinaayo kufriga qoonkiisa kuwa kufaartahay ay kufriyeen taasaa markaasaa ku sugan. Waxaa kaloo la yidhaahdaa aayaddan waxay kusoo degtay nimanka khawaarijta ahay kusoo degtay khawaarijti kuwaasoo waxa weeye markaasi ka bixi jiray yamruquuna min addiini kamaa yamruqu sahmu min aramiyata uu rasuulku calayhi salatu wasalaam oo uu tilmaamay. Marka waxa weeye khawaarijtu waxay ta'wiili jireen kitaabka iyo sunnada ayay ta'wiili jireen oo si aan markaasi waxa weeye sidii ay ahaayeen macnahooda si aan ahayn ayay ugu shaqaysan jireen oo ayagu markaasi waxa weeye say rabaan ay u dhiganayaan markaasay waxay ku xalila jireen dadka muslimiinta dhiiggooda iyo maalkooda ayay ku xalila jireen ayagoo markaasi ta'wiilkaas u samaysanaya. Marka sidaas ayaa markaasaa kala la sheegaa marka waxa weeye waa qoladaasna waa la sheegaa laakiin hadda waxa weeye waa iska caam culimmada qaar waxay yidhahdeen maya yahuud iyo nasaaray kusoo degtay qaar waxay kusoo degtay yidhaahdeen shaydaanka ayay kusoo degtay maxaa yeela wuxuu u siineeyey nin caabidahay oo taqi ahay ayuu u siineeyey maaragtay macaasi sida hadda aan ugtaydoo ninka barsiisa la yidhaahda haddii la yidhaahdo aadam ayuu u siineeyene abuuna aadam markaasi waxa weeye waa khilaafay markaas haddii waxa weeye waxa uu ku raacay markaasi la fiirshane ictiqaadkiisa ayaa wuxuu ahay inuu markaasi waxaan uu sheegaayo oo dhaarta uu ku maraayo ay sax yihiinoo makhluuq uusan ilaahay ugu dhaaranayn been laakiin sida hore ayaa raajaxa waase caam weeye alcibratu bicumuumi lafdi laa bikhusuusab ayaa lasoo qaadayaa. Ilaahay markaas wuxuu dhahay subxaanahu wa tacaala afaman duul zuyina loo qurxiyey lahu isaga suu camalii camalkiisa kiisa xun shaydaanki ayaa u siineeyey iyo naftiisa oo amaarada amaara bisuu ah camalkiisa sayi ah maxaa yeele qofka hadduu xumaado waxaa loo qurxinayaa camalkiisa sayi ahaa loo qurxinayaa. Waad aragtay waxa ay samaynayaan kufaarta iyo munaafiqiinta waxay samaynayaan inay macaasi ay ku dhex jiraan oo ilaahay looga dheeraanayo oo naar lagu mutaysanayo isla markaasina waxa weeye ay ku faraxsan yihiin oo ay la tahay inay ayagu markaasi xaq ay ku sugan yihiin. Taasaad ogaanaysaa markaasi qofkaasu qof musiiba ku dhacday inuu yahay qof macaasi sameeyaha macsida ay la fiican tahay. Shaydaanka baa u siinaynaya markaasaa waxa weeye wixii si xumaay ayay wax fiican u noqonayaan. Ma baraarugaayene
إلى إلهي سبحانه وتعالى روحك قاده أو سكرات الموت ويماده أو عمل كيس لصهر له قبل أن تروح ذي صبحين أو كبعد وحوي قبره أو مره أو لقو عذابه أو نار تهده لقو عذابه هل كاس أي مركز أغانا يا واسا وقت وحبئيسا أتري أرنتاس لكن أنت كلو مع أسدان كو نحجره قف كفر حد بضان ومجر طبع هذا وحوي سيئ فرح سيهن كفارت وادرت وكفر حد بضانهن معلا قف مؤمن الدنيا دان مبك فرح عيبا ومر والبوحة لحرير مروك أيها لحرير تيه تيران يو إيه رب يسا كعب سنة يو إيه مع أسدان لصمين يو دنيا دان لغو صمين يو مروك أو كقبو أيو لمروك سيئ قفك مؤمن كا maxay la meeshaan asaga daar oo ku farxa uma aha meeshaan waxa ku farxaayo waxa weeye dad amalkooda xun loo siinay markaas uu dhahay ilaahi afaman dul suuina loo siinay lahu isaga suu amali amalkiisa xun ya u siinay zayna lahu shaydaan shaydaan ba u siinaynaa faraahu dibeedna uu arkay amal ku xumaay xasanan wanaag arkay amalkiisa xumaay ayaa waxa loo tusay wanaaga loo tusay waxa weeye tamwiih ayaa la yiraahdaa oo macnaa tahsiin ah amalku ayaa loo qurxinayaa weeye dhaahirka weeye wahmigiisa ayaa aqligiisa ka qaalib noqonaya markaas uu xaqa waxa uu arkayaa baadil uu arkayaa baadilkana waxa uu arkayaa xaq inuu yahay laakiin qofki ilaahay hanuunsho xaq ayuu arkayaa xaq uu arkayaa markaas uu raacaya baadilkana baadil uu arkaa markaas uu ka dheeraanaya waata markaas ducadu ay tahay allahumma arina alhaqa haqqan warzuqna tibaa'a وارنا الباطل باطلا ويسقنا اجتنابا تاسيل قد عيسى الربا كمن ملته يهود إلهي سبحانه وتعالى هداه الله إلهي وهنون شيء وإلهي سبحانه وتعالى وهي مركاسي باطلا إلهي أو تصي لا وي لمت ما هوي استفهام دي استفهام الإنكاري بمعنى النفي واي معايا لقف إلهي عمل كيس حمايو سيئة هاي وناق أو تصي يقف عمل كيسي إيه مارتيا سيئة هاي إنو سيئ لا تصي ee kale xanaya isku markaas mid ma markaas uu dhahay Allah subhanahu wa ta'ala fa inna Allah alla yulilu wa luminaya man yashaa ruuha u doonaayo ilaahi subhanahu wa ta'ala dadkaas hada ilaahi qof uu doonay ayaa lumaya oo hada qofku markaas awoodiisa ma aan arintaanu ayadoo sidaas tahane ilaahi subhanahu wa ta'ala hadii uu la doonay kama naqa kariyo ilaahi wuxuu subhanahu wa ta'ala fa inna Allah alla yulilu wa luminaya man yashaa ruuha u doonaayo wayahdi wa hanuuninaya man yashaa ruuha u doonaayo ilaahi subhanahu wa ta'ala qofka u doona asaga luminaya qofka u doonana ilaahi isaga hanuunaya ilaahi rasuulkiisa u dhaha markaas fala tadhhab hatajirin nafsuka naftada hasaratin shalaytayalo oo calim korkooda u shalaayayso fala tadhhab yaysan ku tagin nafsuka naftaadu caliim korkooda xasaraatin shalay tayaalay ugsan ugu tagin oo naftaada ha ku baabiin weeye adoo waxa ay sameeynaayaan ka shalaayay fala tadhhab yaysan tagin oo dhaylay subhanahu wa ta'ala nafsuka naftaadu sayidka maxamed kaahu caliim kuwaas korkooda kuwa waxa weeye amalkooda xun loo siinay xasaraatin shalay tayaala daraadeed waxa weeye biqtimaamika murugta aad ka murgaysid allaa yuumino inaysan rumayn waxba maaratay naftaadu yeesan ku baabiino ilaahay wuxuu leeyahay subxaana wa ta'ala naftaada arintaas ku dhibin marka hadda waxa laga wada nafta nabiga kaleysa wa salaam murug oo markaas naftiisa dhibaatada u geysata ayaa la diidaya laakiin waxa weeye qofka waxa weeye baadil haduu ku sugan yahay oo macaasi uu sameynayo in laga xumaado oo laga murugo waa wax jira weeye لكن إلهي رسولكيسا وحو كدور ياسان ميلا بدنك سو مرني فلعلك باقوع نفسك على آثارهم إن لم يؤمنوا بهذا الحديث أصفا وطول إلهي مركا وحا لديدايا وح نفتي سرباتو ميش أودن بيس أيكو جارتو أيا لديدايا مركا سور إلهي فلا تذهب نفسك عليهم حسرات نور إلهي معناها وحاوي أسباب أو نفتاد أيكو بابادو هايس السينين adigoo markaas ka shalaayaya waxa markaas ay sameeynaa murug badan ay ka hayso oo murugtaasna markaas mid naftaada dhibaato u geysata ay tahay in allah allahu ilaahi subhanahu wa ta'ala aliimun alayhi ku cilmi la weeye bima yasnauna waxay sameeynaayaan kuwaas oo waxa weeye amalkooda loo siinayo xun ilaahi subhanahu wa ta'ala ayaa aalim ku ah
الله نجاسنا يا الله رسولك عليه الصلاة والسلام مركا هذا وحي ردان كل أبنى إلهي فإن الله يضل من يشاء ويهدي من يشاء يود إلهي قفك إلهي قفك وضونا أساهن ونهاية قفك وضونا إلهي سبحانه وتعالى إساق أيها باديها مركا هذا آيات داتان وحاكوصة رد الله ردنا أيه قلوه إنك معتزلة ده أيه بدعة أهي معناه وحي شاقة جيران أدونك مركاسي أفعاش النفتيس إنه إساق الصمين أيه أو صورة بإسكي إلهي هذه مركا أرين دوساس تاي إذا لالك محالو إسنادي إيه هديه هنونك إلهي إلهي بالويسا قفك مركز أفعال النفي تصرف أملها أدنى إلهي سبحانه وتعالى إنه عليم بما يفعلون بما يصنعون أويهي أو إلهي أكجازنا أيه آيادها كان أيام مركز دليله أو وحاوي إلهي سبحانه وتعالى سفضاس إنه إسكليهي أدي الذي أي إلهي سبحانه وتعالى نوصمين أيه الله وحو الله سبحانه وتعالى والله الله الذي أرسل الله الذي الله هو أرسل الرياح دبايلها الدراية قراء أرسل الرياح أهنا أو مركز الإفراد نواجرته الله الله الإلهي والله الله الإلهي الذي الله هو أرسل الرياح دبايلها الدراية فتصير دبينا وحيك عنيسا دبايشو صحابا صحاب أيك عنيسا مضارعا لحكاية الحال المالية وي الله الله والله الله الإله سبحانه وتعالى الذي الله وي أرسل الرياح دبيلها الدراية فتصير دبينا وحي كعنيسا دبيشاسو صحابا ضرور أي كعنيسا ضرورة أي إسو كعنيسا روب كمركو دايا دبيلة إمانيسا ضرورها أي مركاسا ساسو تقايا فسقناه وانو كحينينا هو الإلهي صحاب كاس التفادة كجرة غيبية دي لغم العسدي وتكلم لهم العسدي قران كبلاغدي سيكمتها فسقناه وانو كحينينا هو داي الله إلى بلد بلد أيان أو كحينينا بلد كاسو ميت أورنتي صحاب كبار لك حين يا أسقو مدر وذا ميل أو وحوي أو مناء أيا لقينا يا فسقناه وانو ورابينينا هو داي الله سبحانه وتعالى أما وانو كحينينا وي إلى بلد بلد أو إلهي بلد كاسو ميت أما ميت أورنتي لا نبات بها وي وبلد مركز وحنا بعض عن لهين بلد كان هذا اللي لما جيده ميل مجالة هو بلد اللي يقانه إيه وحا لقوة دا أهلا أو مناها اللي لجيده أما ميش بلده كيه لما باديها نغطه هذا نعلا وحودا فاحيينا وانو نوليني به بسابيل ماي ماي مدر كي سببتيسة الأرل أهردي أيانو كن نوليني بعد موتها دمشاديدك بعدي تاسو وحي عدين إيسا سيدة هذا إلهي نوشيق آيو إن دتك مركي دنتان لا صوب حنايو أو لا حسابايو أو لا جهزنايو أدليتنا أطهي محايا لقولو دي كفارتهي أو منكر البحثي أيا بحثي ديداي فأحيينا وانو نولينو رهي ألي به بساب الماي ما سبب كيس أما مدر كاس الأرل أرلدي أيانو كنوليني بعد موتها لمشاديدك بعدي بعد يبسيها وي أو وحا كنولاني زرعيقي oo waxa weey meesha saxaaka wixii abuur ku jiray ayaa soo baxaya waxa markaas meesha ka dhalanaya cawsa ka dhaca cagaar ka dhalanay geediba cagaaraya kadaalika sidaas oo kale u dhilaahay ayaa annu shuru soo bixintuna ay ahatay sida hadda waxa weey arladaas oo markaas qafrada ah oo abaarta ah madarka ina loogu keeno ay u nishaadeeso oo wixii maartay ku jiray oo abuurahay ay u soo baxayaan كذلك سيدا سو كلو إلهي سبحانه وتعالى أيا النشور صوبحين تلاقي هاتي بعسك قيامة ليس صوبحين أي ددك أيغو نونو لصوبحين أي أول حساب أي معاير إلهي تاس قادر كوا تن قادر أيوكوية أي مثل إحياء الأرل وي بالنبات سيدا الرد ونوغو نولينا أي نباتك إحياء الأموات إيدو نساس وي ددك أنت إلا صو نولي وجه الشبه كرد حياء وحوية arlada oo meetada ho markaasi abaarto ay heeso markii waxa weeye biyaha ay aqbasho oo biyo ku filan ay heesho xubnaha ayaguna sidaas oo kale weeye oo xayaata oo laaqa ay helayaan ayaguna maayir beledkaas oo amba arladaas meedka ho oo waxa weeye abaarta ayaa biyo loo kaxeynaya markaasa lagu nooleynaya ajsaad amba jismiga bani aadamkana asagana waa la kaxeynaya oo arwaaxdiba loo soo kaxeynaya oo bedelki markaasi biyihii oo kale intood ah
مركاسا وحوي الغون ولينا يا كذلك النشور أيون إلهي سبحانه وتعالى صابحين تنسى سيهات من كان روح آذون إلهي سبحانه وتعالى يريد إنه دون أي عمل كيس لدون أي من كان روح هذا يريد إنه دون أي العزة عزة دون أي شرف دون أي فلله الله أي أصونات العزة عزدي جميعا حالي تاتيدا مركا إلهي سبحانه وتعالى وحو ليه من كان روح هذا يريد إنه قفك وحوي مركز عزة الدارين إنه هرهبة أيال لغو رميا وعمل كيس مركز عزة الدارين وكهل الدون أي من تانو شرديهم هداوي جوديدنا محذوف أيو فليدعه وي من كان روح هذا يريد إنه دون أيو العزة عزة دون أيو فلله الله أي أصونات العزة عزدي جميعا حالي تاتيرا فليدعو على هذا وفك عزة ربا أو شرف دون أي الدنيا آخر ربا إلهي أسكال عزة سبحانه وتعالى أسكى الله الله وحزة الدنيا آخر ربا وي عزة لما قارا أيو إلا ضاعة إلهي إن لغو قارمو يعني عزة كلمة جرته وفك ضاعة إلهي كتغو الدليل دولي ونقنية هذا إلهي أضيعنا وحو نقونا يا قف عزيز هو نقونا يا أيضا إنك الصوم عن هذا لا يسكو خلافي وبعض مركز مفسرين توحيد هذين قف كدون يا الله جوا ذا إنه مركز عزة وحكوي ديو يا إسكاله فهي الله تعالى فهي وحاله ليه هاي لله العزة جميعا وإلهي بقى إسكاله عكرا الله جوا ذا عليه قف كمارته يا عزة دون يا نفتي صلى الله ربه إلهي سبحانه وتعالى قد البال ولجيدا ما هي العزة إلهي با إسكال عدك لمالها ضلب كيدنا وحي نغونا إسا رب إن لا أضيع وي إلهي لما ينقل سبحانه وتعالى الباب كإلهي لإستاغو أو إلهي الباب كيسة لإستاغو الله وحي لقرب لقد البوي ما هي الحديثة وهو أي من أراد عزة دارين قفك اللي بدأ دارود عزة دارها فليدعي العزيز الله عزيز كها أضيعه ومن ضلب العزة من غيره تعالى قفك عزة كدل بأي شرف كر هذه إلهي غير كيس سيدا مخلوق وكال أنت أيو حكر هذه أو من أو ضد إيه أمارت يا عزة أو كهلو أما أو مقع كهلو وحاسور هذين يا قصية من وصفه إلهي غير كيس عزة أو كر هذا هذا إلهي غير كيس وصفه ديس محوية سفديس ودل واي مركا قفك أن إلهي دل يوهوين يا مره دو عزة إلهي غير كيس كربه او مثلا با انو قبيل عيسى كويا شوربا انو كوح عيسى كويا شوربا وحا سود دونايا كاس وحا ويا مركاسي مخلوق الدلوغيس ايا لهوينايا محايا لأدونك وصفيغيس اما سفاديس الدلوغاي الهي وصفيغيس اما سفادة اللاني عيسى واي مركا قفكي اللام مغنقالا الهي وصفيغيس سفادة ويساقو ليهوينايا او عيسى اهوي قفكي الى أدون مغنقالانه إلهي وحوه وينيا وصفك أدون كاسوي محايا أصلا وحايا من استعز بقوم وفك قون عزة كدالبة مثلا بوحاوية رهرح بلان أحساسان أحي لأسا وحا سولي وحا سوح كون قونيا أورسه الله دولهم إلهي دولي قوضو حلسينيا وانا وحلا أخيوي دادك مركاس مخلوق سيداسة وحيساق نقايا أو وحكو حيناي أو إنو وحكوية أمليناي دولي قوضا إلهي سبحانه وتعالى ونحلسيا تاسي نقونيسا مرك مرك عزة إلهي با إسكال سبحانه وتعالى مرك الله عزة إسكال هلا أدعو مرك الله أدعى عزة له إليه عمل كان إلهي وحوده إليه إلى الله إليه حقيسه أيو يسعد الكلم كلمك وكريا الطيب وناسناي إليه إلى الله إليه حقيسه أيا يسعد الكلم كلمك وكريا الطيب وناس كلمك الطيب تفسير كيسه كوباد حوي وشهادتينك لا إله إلا الله يعدي لدي يا وحي الله ماذا وي لكن وحال غوضة عمل كعاو عام وي أذكرت أو إسكال مارت يا تسبيح دي إيو تحميد دي إيو قراءة القرآن يا وحكس إسكاله إليه إلى الله إليه حقيسة أيو يسعد الكلم كلمك وكرا يا أطيب وناسنا الله سبحانه وتعالى قفك دو إلهي حصه أو توحيدك إيو تسبيح دي إيو وأذكرت نوع كسان قط قراءة القرآن كمركو أخريو الله حقيس الله رفعنا يا وي الله حقيس أيا الله رفعنا يا هو إلهي سبحانه وتعالى أيا أقبل يساس وي إلهي يسعد الكلم الطيب إلهي والعمل عمل كالصالح أو صوبنين يرفعه إلهي وكري لايا معناه إلهي وأقبل وي
والعمل الصالح والعمل عمل كالصالح أو صوبناي يرفعه إلهي سبحانه وتعالى وكري له إلهي سبحانه وتعالى كرأي أقاد معنى إلهي وأقبل أيوي والعمل الصالح يرفعه ضدك مركزي وناسن أيوي عمل كسيد اللوغة أجيب أيو أي إلهي نوغة ورمي إلهي الدنوح أولي والذين كوا يمكرون حقر صنايا المكرات كبعد السيئات كبعد كصفي هو صفة الموصوف المحذوف الغدو والذين كوا يمكرون حقر صنايا المكرات حقر يالو السيئات أوحن وحاوية النبي عليه الصلاة والسلام كو دغرت كو سمي جروي مثلا بمرك النبي عليه الصلاة والسلام ومكه كهجرون اي ولدي ان سومر جن سورة الانفال دار ند او شريسي ايا كميدا وي نبي ان لخيرخيرو ان لديلو ان لبخيو لغا سار بلدك ويدم كرو بك الذين كفروا ليثبتوك او يقتلوك او يخرجوك ويمكرون ويمكر الله والله خير الماكرين وتولى الى سبحانه وتعالى لكن هذا وحاوية مكر دمانتي سالو لجيدا قفك مكر سيئة سمينة ووحوية مكر إيا الظلم مريقة سيدانا إلهي كاليقة والذين كوا يمكرون حقر سنة وصمينة المكرات نقرياش السيئات أوحن تدك نقرت سمينة لهم وحي إليه نور إلهي عذاب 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 كاسو شديد أودر تدك في عناي مرك إلهي أكور رمي سبحانه وتعالى وعزاد إلهي كره دينا هذا عمل كودي الله حقي سلو كوري إلا الله وأقبله يو كوان ححم با إلهي كورما يا أور نقرت يا مخرج كشقينا أي لهم كوا سوحي إسكليه نور إلهي عذاب عذاب أي إسكليه عذاب كاسو شديد نودر هذا نقرت أي سمينا محين نقول إيسا ومكر أولئك هو نقرت هذا إلهي هو يسوي يبور ومثل أكسماي نقرت هذا نويه الأكسم يساهو نقرت أي مليجا أيان أيجا إلهي سبحانه وتعالى كسوع علينا يا markaasay ku baabaayaan maxay yiri waataanu soo mari jirnay ee ilaahay uu dhahay subhaanahu wa ta'aala wala yahiqul makrusayyu ila bi ahli wa way makrusayya cid samaysa ayada ilaahay ku soo celinaya oo ayaga marka ayada shuume uu ku noqonaya ayada ku baabaysa cid kasoo waxa way dhagar iyo balaay maleegaysa ayada ilaahay qorto u gelinaya adduunyo aakhiraba markaas uu ilaahay wa makru ulaaika kuwas dhagartooda uu ilaahay هو إسوه يبور ومت هلاك سماء نغرطوه وابابا إساوه هذا نوحا ويا شؤمي قادو أيها أيوك صور نغونا ياهو أيها إلهي سبحانه وتعالى وكو عذاب ياه مركا عشر كين انت سوك إجيهي والله سبحانه وتعالى أعلم والسلام عليكم ورحمة الله وبركاته.